علیکم، میں ہاں محمد فیاض، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل خان بابا حافظ۔ معلوم ہے کہ سارے بھیݨ بھرا خیر نال ہوسو، اللہ سائیں خوش رکھے، آباد رہو تے وسدے رہو۔ نویں عید دی شروعات تھی ڳئی ہے تے سب توں پہلے جنہاں جنہاں بھائیاں نے ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، چینل کوں سبسکرائب کر گھنو تے گھنٹی دے نشان کوں چا کے پٹ سٹو۔ تے ویور، اڄ تہاکوں ݙکھیندے پئے ذرا پہلے پہلے فرسٹ آف آل بھٹے دا سین۔ تے انشاءاللہ جیڑھی رات لے اڄ دلیل سوچی کھڑاں کہ رات لے چاول پکاؤں، ٹھیک ہے نا؟ ول تہاکوں چاول دی ریسیپی تہاکوں ݙسیسوں، کیونکہ اڄ امی ہوری ڳئے ودن کتھائیں کم تے اپݨی بھیݨ دے گھر۔ تے اساں ول رات اجازت ݙے کہ اساکوں چاول کھویسی۔ اڄ تہاکوں چاول پکا کے وی ݙکھیسوں انشاءاللہ۔ تہاکوں حالی جیڑھا ہے بھٹے دا منظر تہاکوں او ݙکھیندے، انشاءاللہ تہاکوں پسند آسی۔ تے جنہاں جنہاں بھائیاں نے ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب وی کر ݙیو تے ویڈیو اچھی لڳے لائک شیئر لازمی کیتا کرو تے ساݙی سپورٹ کیتی کرو۔ تے گھنٹے نشان کوں پٹ کے تے بھکا ݙتا کرو۔ بس جیڑھا ساݙی ویڈیو آسی ول تہاݙے کول چا آیا کریسی۔ تے ہݨ چلدے پئے تہاکوں بھٹے دا سین ݙکھیندے پہلے فرسٹ آف آل، ول جیویں ماحول ہوسی انشاءاللہ تہاکوں ݙکھیسوں۔ اساں آ ڳئے ہݨ سلھاں تھپݨ والے اپݨے دوستاں کولوں۔ ݙیکھو ماشاءاللہ سلھاں تھپیندے پئن۔ کیڑھے ویلے آئے استاد؟ سویرے 8 وڄے۔ چوکھی سلھاں تھپ وی نہیں؟ 800-900 تھپ ویندے۔ 800-900؟ جی ہاں۔ اے چوکھی مزدوری بݨ ویندی ہے تہاݙی؟ اے روپیہ تھیندا ہے۔ 1 روپیہ؟ جی ہاں۔ تے ایں لالے دی ماشاءاللہ سلھ وی بڑی صاف ہے پئی۔ ٻئے وی مزدور ہن پئے، انہاں کول ایندی سلھ صاف ہوندی ہے۔ تے ٻیا انہاں دے ابو جی ہوری سامݨے ٻیٹھے سلھاں تھپیندے، تہاکوں اوندی وی ویڈیو ݙکھیندے ہیں۔ ماشاءاللہ اوندا ہتھ ایندے کولوں تیز چلدے، تہاکوں او ݙکھیندے ہیں۔ ساݙی جیڑھی دیہاتی عوام ہے نا، او کہیں دا آسرا نہیں گھندی، اپݨی روزی کیتی رکھدی ہے۔ ماشاءاللہ ݙیکھو، جیوݨ اے ݙیکھو، اپݨے پتر نال آئے، ہیلپ شیلپ کروا ویندے، ول اے چلا ویسی، اوں توں بعد ول پرلا جیڑھا لالا ٻیٹھے، او ول آپ سلھاں تھپیندا رہسی۔ تے پروں اعجاز بھائی ہوری وی کم کریندے ودن، تہاکوں او وی ݙکھیندے اعجاز بھائی وی۔ سلھاں تھپی پئے وے، ݙیکھو سامݨے اعجاز بھائی وے۔ اے ماشاءاللہ چار پالیاں کڈھی کھڑے، کم اے وی چھکی کھڑا ہے۔ ہݨ اساں چلدے پئے کتھے، ابو تے میں کتھے کم ویندے پئے۔ سبسکرائب، لائک we کیتا کرو، ساݙی سپورٹ we کیتا کرو، اساں جلدی کامیاب تھیوں۔ اپݨے پہنچ آئے ہیں نہر دے پاروں۔ تہاکوں نہری سین وی ݙکھایا ہوسی، تہاکوں پسند آیا ہوسی۔ ہݨ ابو وی ساݙے نال ہے پیا، سامݨے ݙیکھو ابو ویندا پئے تے میں ابو دے پچھوں ویندا پیاں۔ اساں ول ویندے تاں کݨک ݙکھیندے انشاءاللہ، کیونکہ اساں ماری ہئی گند آلی سپرے، ٹھیک ہے نا؟ تے ابو ہوراں نے آکھیا بھئی آؤ بھئی پترا ڄلدے ہیں، بھئی کݨک ݙیہدے ہیں، بھئی پاݨی کوں لینے آخری، کیونکہ ہݨ پاݨی لڳݨے نا آخری کݨکیں کوں۔ باقی مہینہ بعد جیویں ہوسی ول اپݨا خیر خوشی نال نواں ساݙا فصل آ ویسی۔ ول جیویں ہوسن نویں نویں داݨے کھاسوں، ول بہترین ماحول ہوسی۔ ول تھریشراں لڳسن تہاکوں انہاں دی ویڈیو ݙکھیسوں۔ تے ایں کولوں پہلے ساکوں سپورٹ کرو، اساں جلدی جلدی کامیاب تھیوں۔ تے اڄ میرے ابو ہوری آکھسن صاحب بھئی میرے پتر دے چینل کوں سپورٹ کرو۔ اڄ اپݨے منہ اوہی آکھسن۔ تے کامیاب ہو ونڄے۔ ابو آکھو چینل دی سپورٹ کرو۔ چینل دی سپورٹ کرو، اے کامیاب ہو ونڄے۔ بس ٹھیک ہے، اڄ ابو نے آکھ ݙتے، ہݨ چینل دی سپورٹ کیتی کرو۔ تے ابو میرا آہدے بھئی پتر توں ایویں لڳا رہنے، پتہ نہیں کیا ہے، توں ایویں فارغ کم میں لڳا پیا۔ لیکن میں توں آہدا بھئی میری سپورٹ کرو تاکہ میں کامیاب تھیاں، میرے ابو کوں پتہ لڳے بھئی میرا پتر کوئی کم کریندا پیا ہے۔ تے ویور اساں آ ڳئے کݨک تے، ݙیکھدے پئے وے تلے، اے سوہݨ کوئی گند جیڑھا ہے نا سڑ ڳیا سارا۔ گند وغیرہ سڑ ڳئے، ہݨ پاݨی میرے کوں لڳدا لاوݨا پوندے، زمین بالکل دراڑاں مار ڳئی ہے۔ ایکوں ہݨ آخری پاݨی لیسوں ویور۔ اے ٹوٹل ݙیہدے پئے پرلی سائیڈ تے ساری، اے توڑا توڑ اپݨی پئی ہے، ٹھیک ہے نا۔ ایندے سپرے مار ڳیام تے ول ایگزیل مارا ہئی، جیڑھا سٹے تے زور ݙیندی ہے کݨک، ول اوہی مارا ہئی۔ اڄ ماشاءاللہ کݨک بہترین پئی ہے۔ تے ہݨ اساں ول چلدے پئے ایکوں ݙیکھ تے ول چلسوں گھر دی طرف۔ اساں ہئی پیا۔ ابو ہوری ول کتھائیں مہمان نال کھڑ ڳئے تے میں آکھیا روٹی کھا گھناں۔ 12 تھی ڳئے تے بھائی رات نوں ناشتہ تھیندا پیا سویل نال۔ کیا کروں، کم کرݨا پوندے، ساݙی سپورٹ کیتی کرو یار۔ ہر انسان کوں سپورٹ ضرورت ہوندی ہے، ساݙی سپورٹ لازمی کیتی کرو۔ انشاءاللہ جیڑھا سین ہوسی تہاکوں ݙکھیسوں، روٹی کھا گھنوں۔ روٹی وغیرہ کھا گھدی ہئی، ول ذرا گھنٹہ کھن ریسٹ کیتا ہئی۔ اوں توں بعد ول ہݨ آ ڳئے ٻاہر۔ ݙیکھو اڄ یار دھپ اتنی تیز ہے نا کہ گرمی اتنی مچی پئی ہے کہ ݙیکھو ٻکریاں وغیرہ جیڑھیاں ہن او وی لیٹیاں پئن تے ابو وی ستا پئے، کیونکہ ہݨ ݙینہہ لمبے تھی ڳئے نا۔ تے منجھ واسطے سوچیندا کھڑاں کہ جاہ بݨاؤں یار ویور، کیونکہ ہݨ گرمی تھی ڳئی ہے زیادہ۔ تے اڄ ماشاءاللہ بٹھے تے جیڑھا کم تھیندا پیا نا، اتھاں وی مزدور ایسے گرمی توں او بالکل پسینو پسین تھئے کھڑن، کیونکہ میں تاں ݙیہدا کھڑاں نا سامݨے، پچھوں ساݙے تھی ویندے بیک سائیڈ تے بٹھا، اتھوں وی ایݙوں پروں وی تھی ویندے، کیونکہ اتھاں ول کم کریندے نا مزدور، او سارے کوں ݙیہدے وی رہندے لنگھدے ٹپدے، کیونکہ بندے کوں سائیکل موٹر تے کم ہوندے نا، تو بندہ ݙیہدا ہی رہندے۔ تے ویور، کل تہاکوں آلو ݙکھائے ہن پٹے ہوئے، اڄ ایویں ݙکھینداں ثابت۔ آ ڳیاں سئیں آلوآں دے کول، او اے ہن آلو، وچ پروں ݙیہدے پئے چھوٹے چھوٹے، او ہن وصل، ٹھیک ہے نا۔ وصلاں دے کھیت وی ہن پئے۔ تے ویور، پہلی ڳالھ تاں اے ہے پئی، پہلی ڳالھ تاں نہیں، ݙوجھی ڳالھ ہے، کیونکہ سویر دا پہلی پہلی ڳالھ کریندا وداں۔ کل کولوں کم اساں ول سٹارٹ کریندے پئے مستریاں دا، تے پیسے دی ذرا شارٹنگ ہئی، اللہ دا شکر ہے ہݨ پیسے دی شارٹنگ کوئی نہیں۔ تے ہݨ ول اپݨا کم شروع کریسوں۔ مستری وی ذرا کم ڳئے ہن تو آ ڳئے، انہاں نے آکھیا فیاض بھائی اساں ہݨ کم شروع تیرا کر ݙینے۔ تے میں آکھیا چلو ٹھیک ہے۔ تے ابو کول پچھدے ہیں اگر پاݨی مارنے سلھاں تے تاں پاݨی مرینے، نہ تاں ول جیڑھا سین ہوسی تہاکوں ݙکھیسوں۔ کپݨ ݙاتری چا گھدی ہے۔ ݙاتری توں بعد ہݨ کیا چاوݨے، کپڑا جیڑھا گھاہ اساں پا تے آسوں، تے کپڑا چا گھدے گھاہ واسطے۔ اچھا ویور، ہݨ اساں چلدے پئے اپݨے منزل طرف، تے گھاہ کٹیسوں۔ اڄ سچی پچھو نا تے میرا بھائی اڄ سجاد نال ہے، سجاد ہے پیا نال۔ آئے ہیں برسین کپݨ، اڄ سجاد بھائی میرے نال۔ سجاد بھائی، گھاہ کپیندے مزہ آندا پیا ہے؟ جی ہاں، ٻہوں مزہ آندا پیا۔ اڄ اے درزی صاحب کوں پکڑ گھدا، میں کہا اڄ گھاہ پٹوا ساݙے نال۔ تھٻیاں کیتیاں پئن پروں، اے چار تھٻیاں ݙیہدے پئے وے تھیاں پئن گھاہ دیاں۔ تے میں کہا ویور کوں ݙکھا گھنوں، اے اڳوں ݙیکھو ماشاءاللہ گھاہ بالکل گھاٹا ہے پیا۔ تے اساں گھاہ کپیندے تہاکوں گھاہ دی ویڈیو، سجاد گھاہ کپ تے گھاہ کپیندا ݙکھاؤں ویور کوں پئی گھاہ، او اے نہ آکھن مذاق کریندا پئے۔ ویور گھاہ کپ گھندا پئے ماشاءاللہ۔ گھاہ ساݙے دیہات اچ ایویں کپیندے، ہے کھٻا۔ بلکہ سڄے ہتھ نال چلدا پئے۔ اے بلکہ موبائل اچ ایویں لڳدے جیویں کھٻا ہتھ ہووے۔ لیکن ویور ہے سڄا ہتھ، اے گھاہ کپ ٹوک تے اڄ اعجاز بھائی آئی کم تے۔ کم کریندے پئن سلھاں آلا تے ول اوں آکھے بھئی اڄ میں تھکا کھڑاں، تساں آپ ونڄو۔ اساں آکھیا چلو ٹھیک ہے، اڄ اساں آپ کرینے ہیں۔ تے تساں ساݙے نال رہݨے، گھاہ کپ گھننے ہیں، ول جیویں ہوسی اڳلا سین تہاکوں ݙکھیسوں، انشاءاللہ پسند آسی۔ گھاہ گھدے کپ، سجاد بھائی ہوراں نے ڳڑھی گھدی ہے بدوا ساݙے نال۔ اساں ہݨ کوئی چا کے تھیندے پئے گھر دی طرف روانہ۔ اساں کپ گھدا، گھاہ کپ کے آ ڳئے، ݙنگراں کوں پا گھدا۔ ساݙے کول ہݨ ݙیکھو ݙینہہ لاہݨ the time ہے پیا ماشاءاللہ۔ فانی بھائی، فانی کیا چائی ودا ہے؟ فانی ملک کیا چائی وینا یار؟ اے سیویاں تے کھیر ہے۔ کھیر تے سیویاں۔ اڄ ویور ݙیکھو، فانی خاں پکیندا پیا وے سیویاں۔ اے جوڑے ݙٹھے وے جوڑے؟ اڄ تاں راتی ول چساں جیسے مٹھے کھا تے۔ اے ݙودھ آلیاں پکیسو؟ جی ہاں۔ ٹھیک ہے، ول انہاں ویوراں نوں کھویسے۔ ہاں، میں نا۔ انہاں نوں سبسکرائب تے لائک شیئر the ہی آکھ۔ اے ݙیکھو چا کھیری وی۔ ہاں، انہاں نوں آکھ تاں کھیرݨ کھویساں۔ ہاں۔ تے میکوں سبسکرائب کرو تے لائک کرو۔ لائک کرو تے سبسکرائب کرو۔ تے سپورٹ کیتی کرو۔ سپورٹ کیتی کرو آ۔ سپورٹ کیتی کرو۔ اے سپورٹ کیتی کرو، ہݨ تاں تہاکوں منوں بدنام آہدا پیا ہے۔ سپورٹ کیتی کرو ویور، ہݨ ساݙے کول ݙینہہ لاہݨ آلا ٹائم ہے تے اساں ول تہاکوں چاول پکا کے ݙکھیسی۔ اڄ اعجاز بھائی، امی گھر کوئی نہیں، اڄ اعجاز بھائی چاول پکیسی، تہاکوں او وی منظر ݙکھیسوں، انشاءاللہ تہاکوں پسند آسی تے ساݙی سپورٹ کیتی رہوݨی ہے۔ تے جنہاں جنہاں بھائیاں نے حال تائیں ساݙا سبسکرائبر نہیں کیتا چینل کوں، تو ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو اچھی لڳے لائک شیئر لازمی کیتا کرو۔ تے ہݨ اساں ول تہاکوں ݙکھیسوں چاول پکدے ہوئے۔ تے ول اوں توں بعد اساں کر ویسوں اینڈ، ول چاول کھاسوں، کیونکہ اڄ گھر دا کم کرݨے، کیا پتہ ول تہاکوں پتہ نا جلے گھر کوئی نہ ہووے تاں ول گھر ایویں سونا سونا لڳدے، ماء دے نال بہاراں ہوندیاں ہن بالکل۔ تے اوں توں بعد ول جیڑھا ہوسی انشاءاللہ تہاکوں چاول پکا کے سارا کجھ ݙکھیسوں، تہاکوں پسند آسی۔ بھائی بݨیندا پئے چاول، اعجاز بھائی شکل تے ݙکھاؤ چا، کیا بݨیندے پئے وے سئیاں؟ بریانی صاحب، آلو بریانی۔ آلو والی بریانی؟ جی ہاں۔ لوک آکھن مرغی والی بریانی تے توں آلو والی بریانی۔ آلو والی بریانی، ݙیکھو، آلو اساں کپے کائنی تے چھوٹے چھوٹے ودے ہن۔ ٹھیک ہے ویور، ݙیکھو ماشاءاللہ اعجاز دی آلو بریانی، جیڑھے ثابت آلو، اپݨے آلو رادھے ہن نا، تے اوندے وچ اساں ویور ثابت آلو چائے ہیں۔ تے اے سامݨے ݙیکھو اے چاول پئن، اعجاز بھائی اڄ اپݨے ہتھاں نال ساکوں پکا کے کھویسی۔ تے ݙیہدے ہیں مزہ ہی آندے یا کائنا۔ تساں ساݙے نال رہݨے۔ اڄ ساݙی جیڑھی ہے پئی تیاری آلوآں آلی تے ایندی سالݨ آلی، بلکہ سالݨ نہ چاول آلی۔ ݙسائے سا تہاکوں پسند آندی ہے یا کوئی نہ۔ تے تساں ساݙے نال رہݨے۔ مکمل ویڈیو واچ کرݨی ہے۔ تہاکوں جیویں جیویں ہوسی ول ساری ایندی تیاری ݙکھیسوں انشاءاللہ۔ اعجاز بھائی وی ٻیٹھن نال، جیویں ہوسی اساں تہاکوں ݙکھیسوں۔ تے ساݙی سپورٹ وی لازمی کرݨی ہے۔ تے ول جیویں ہوسی اعجاز بھائی بݨا گھنسن، تہاکوں او وی چیک کر۔ اعجاز بھائی، ہݨ ایندے کیا سٹیسو؟ ایندے سٹیسوں پاݨی۔ اچھا۔ پاݨی سٹ تے پاݨی اٻلسی تے ول ایندے وچ چاول سٹ۔ ٹھیک ہے۔ ہݨ اے پاݨی کوں چوکھی دیر ہے حالی؟ پاݨی ذرا دیر ہے، 2 منٹ۔ ٹھیک ہے۔ اڄ اعجاز بھائی پکیندا پیا چاول، تہاکوں توڑ تک ݙسیسوں۔ کہیں the help گھنسو ابو دی یا کہیں نہ، کلھے اپݨے سر تے؟ کلھے اپݨے سر تے۔ ٹھیک ہے۔ میں تاں ابو کوں رلا گھنوں نال، متاں خراب نہ کر ٻہو۔ نہ تھیسن خراب۔ اڄ ویور ساݙی امی کݙاہیں ٻاہر ڳئی ہوئی ہے، اساں ایں ڳالھوں اڄ آپ پکائی پئے ہیں دیگڑا، کیونکہ اساں ترے چار بھرا ہیں تے ݙو چھوٹیاں بھیݨاں، چلو کٹھے کھا گھنسوں سارے۔ اعجاز بھائی، حالی پاݨی کوں چوکھی دیر ہے؟ بس سٹݨ the time تھی ڳیا پاݨی۔ تے ول بسم اللہ پڑھ کے شروع کرو نا پاݨی۔ اچھا، ہݨ اے 1.5 کلو چاول ہن، چوکھا پاݨی پیسو وچ؟ 3 کلو پیسوں۔ اچھا، 3 کلو؟ جی ہاں۔ ساݙا ݙیکھو دوستو، اتے دیگڑا چڑھ ڳیا، اعجاز بھائی ہک مگا گھمکا ݙتا نے وچ، تے ݙوجھا وی ہݨ پیندے پئن، تریجھا وی وچ پاچ ڳئے، چوتھا وی وچ پاچ ڳئے، تے پنجواں وی وچ آ ڳئے، تے چھیواں وی وچ آندا پیا ہے ویور۔ اے ہݨ ویور پاݨی ٻڑکسی تے ول تہاکوں جیویں ہوندے ماحول۔ ویور چاول ڳئن پک تے ڈیو دی بوتل ہی گھن آئے ہیں پیسوں، تے اچار مکس وی چا آیا ہم، تے اے ہݨ اساں چاول کھاسوں تے مزے کریسوں۔ ہاں جی ویور، ہر شے تیار ہے پئی، چاول پک ڳئن خیر نال۔ تے اساں ہݨ پہلا نوالا کھاندے پئے ہیں جی۔ بسم اللہ، جنہاں جنہاں بھائیاں نے کھاوݨا ہووے، او آ ونڄو۔ اعجاز بھائی نے چاول بڑے ہی بہترین پکائے ہن ماشاءاللہ۔ چاول ایسے نہ میں آکھسیں، تساں کھاسو تساں آپ ہی آکھسو واقعی چاول پکے ہوئے ہن۔ تے ویور، اساں ہݨ اتھائیں اپݨے ولاگ دا کریندے پئے ہیں اینڈ۔ چاول کھانے ہیں، چاول کھاوݨ توں بعد اتھائیں ولاگ دا کریندے پئے ہیں اینڈ۔ ملسوں تہاکوں نویں نال، تب تک کے لیے اللہ حافظ۔ اللہ سوہݨا تہاکوں خوش رکھے، آباد رہو تے وسدے رہو، مولا پنجتن پاک ہسدا تے کھلدا رکھے۔ میرے سارے بھیݨ بھرا خوش رہو۔ اللہ سوہݨا جنہاں دی اولاد کائنی، اللہ تعالیٰ انہاں کوں اولاد وی ݙیوے، اولاد نرینہ عطا فرماوے۔ تے ہݨ اساں روٹی کھا کے کریندے پئے ہیں اینڈ، تے ملسوں تہاکوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ اللہ سوہݨا تہاکوں خوش رکھے۔